صاحب معاف ڪيو مون ڪا به غلطي ناهي ڪئي. اسٽيشن سمهي ٿو ڪير نه روڪيندو اوڏي هليو وڃ. صاحب ٻڌايو اها ڪاٿي آهي؟ هن طرف سين ٻه رستا مٽائيندي اڳيان اسٽيشن اچي ويندئي اتي سمهه وڃي. صاحب اها اسٽيٽن ڇا آهي؟ جتي ريل گاڏي بيهندي اهو اسٽيشن اتي سمهه وڃي ڪير نه روڪيندئي هليو وڃ اوڏي. ها صاحب ها مون ڏٺو آهي جيڪو وڏو ڇاپرو آهي نه ۽ اڳيان ريل گاڏي به بيٺي هوندي آ اهو ڇاپرو نه صاحب. جڏهن خبر به اٿئي ته اتي ڇو نه سمهي وڃين. صاحب مون کي ڏٺل ته ڪونهي. ماڻهن کان پڇا ڪندي توکي هر ڪو ٻڌائيندو. ڳوليان ٿو صاحب. هل بابا هل وڃ وڃ. ابا منهنجي ڳالهه ٻڌو غور سان ٻڌو ڳالهه اها ٿو ڪيان ته راتوڪي رات هتي ٽيشڻ تي سمهون ٿا. صبح جو جيئن ننڊ مان اٿندو ٻوٿ کي پاڻي جو ڇنڊو هڻي هتان نڪرنداسين. پوء اهو جيڪو ڪپاهه واري فيڪٽري آهي نه ڪارخانو اتي جيڪو مزدور رکندو آهي نه ليبر رکندو آهي ان کي ڳولينداسين جي صبح جو مليو منجهند جو مليو شام جو مليو رات جو مليو جيڏي مهل مليا ۽ ٻڌو هڪڙي جاء تي ويهجو هيڏي هوڏي نه ٿجو جي گم ٿيو نه مان توهان کي ڪٿي ڳوليندس. وسايا هيڏي وڏي ريل گاڏي ڇا هتي بيهندي آ؟ هائو هائو ويندي آ ويندي آ. وسايا مان ريل گاڏي ڏسندس. بابا اوتي چوندو آ ته ريل گاڏي کي ٻه ڍڳا اڳيون ڇڪيندا ڏس ۽ وري ٻه ڍڳا پويون ڌڪيندا ڏس. ته پوء مان ڏسان ٿي پوء هلي. هاڻي هڪڙو ڪم ڪيو سڀ ڪو پنهنجي پنهنجي هلي بينچ تي هلي سمهي. ريل گاڏي ايندي مان توهان کي اٿاريندو ڏسو ڏسو هيء اٿو ريل گاڏي. جنهن بينچ تي تون ويٺو آهين نه وسايا، اها بينچ ته منهنجي آ. هي بس هاڻي بس، هٿ مون رکيو آ ته منهنجي ٿي نه، تنهنجي وري ڇو ٿي؟ اڙي نه وڙهو توهان کي خبر نه آهي هتي ريل جي به پوليس ٿيندي آ، اهو آئي نه ٻڌي ويندو. ٻڌو هاڻي سڀ چپ ڪري سمهو بس. پر وسايا جي وري لليچ آيا ته پوء؟ اڙي وري لليچن جو نالو نه وٺ چريو ٿي وري ٽنگرائيندي جا اسان کي. بس ڪر وي بس ڪر. ٻڌو رات ڪي رات تي سمهون ٿا تهان رات مان تهان جي مٿان پهرو ٿو ڏيان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.